عن عبد الله بن الشخير ابن الشخير طبعا عبد الله كوري شخير كوري كيشي أبو ناي مطرف كوري عبد الله كوري شخير شخيري بيوتري فرمي انطلقت في وفد بني عامر إلى النبي صلى الله عليه وسلم فرمي لقل وفد بني عامر رشتين بولاي رسول الله صلى الله عليه وسلم أما كي عامل وفود يعني أوصاليك وفد كانت بولاي رسول الله صلى الله عليه وسلم بؤوي مسلمان بن فرمي فقلنا يعني هموما بيك وانقسيما لبران برسول الله صلى الله عليه وسلم أنت سيدنا تو سيدي إيمي تو سيدي إيمي كلمة سيد لزمانوانية أوتمان بتشي أوتري بمالك أوتري بالرئيس أوتري وبكسي سخي أوتري بكسي حكيم أوتري وأنا هم أوتري وحتى بميرديش أوتري ميرديش بيوتري سيد وألف يا سيدها لدى الباب يعني زوجة أنا بيوتري سيد باشا و لاصطلاح سيد بهر معظمك للاي هر قومك هر كسكي قوري للاي هر قومك يعني هل كل معظم عند كل قوم بيا فرموديك هي قسل سنة دك شكرا وكا فرمي أكرموا سيد كل قوم يا كل سيد قوم رئيس بقرن لا قوري همو قومك أبو شيء بلام خدي كلمة السيد بألف لام وكذا وكاني الله جل جلاله كمعنى الرب لأخوي أقري باشا شون بكسبوني بلاي الرب إلا بإضافة نبي سيدي جبوني إلا بإضافة نبي تيجان شون أبو شيء مطلقي بألف لام بودني بكسب بلاي السيد وبكسب بلاي الرب وكويك وبونية بكسب بلاي ربنا هروك بوشنية بكسب بلاي سيدنا ورسول الله قد غيك عليه تيجان لبابة بويا مشركين وكو محمد كوري عبد الوهاب خويا فرمي لا دررة ولا كشف الشبهات شاهناما أفرمي عوام للاي إيما بخوا كان الله سيد داوي بيدا يسيك يعني ديك جاء ما بس شيء عوام لا قبرية كانت شنو لا قبر كان وسيدي فلان وسيدي فلان وسيدي فلان يعني شنو لا شيخ كان يعني وسيدي فلان وسيدي فلان وسيدي بوشيادون حاجة معن هي ولا يتوبيدا يستي معنى بو من دابين كان دي ليه بارانو بو دابين كوريان باتي وكتشيان باتي جنيان باتي شوب كان نخوشيان شاك بيته ورزقيان باتي چاو زاريان لسر لابا وشوميان لسر لابا وچيان بو كاو چيان ابو شيو سيد خواب ولا لا يوان والله خوي سيد بس كي بس الله سبحانه وتعالى أبو مطلقي وآواش باني كي وكو سيادة بو خود كبحيبة بسرته بس هو رب العالمين جل جلاله بلام كلمة سيد وكوتمان بمضاف دروس ببئل فلان الله سبحانه وتعالى بيحيى فرميتي وسيد سيد ورسول الله صلى الله عليه وسلم فرمي أنا سيد ولدي آدم من قوريهم منه وكان آدم بس يوني إخوان بي أنا سيد ولدي آدم نعم أنا السيد لولد آدم لفلان بنا يعني باشا بويا إمام عمر جي فرموشي تفقهوا قبل أن تسودوا تفقهوا يعني تعلموا دينكم قبل أن تسودوا يعني قبل أن تتزوجوا هاتوا وقبل أن يأتم الناس بك هدوكي معناه كلاو يعني فيري دين ببن بيجوي جن بيرن
شكينا دوای من على كان شان ليه ضايع بن تو دين نازاني ناتواني فعليواني شكيت ياز في قصي إمام عمر بزور كس حرام جنون فقداري ديني وجنين أجر ببيو معناه بك مناوي بويك وهندك تلا شراحي حديث بويك وبمعنى شيء جاب بمعنى إمامتي يعني فيري دين ببن بيجوي سركرداتي بكن بيجوي إمامت بكن كأجر تو دينك نزاني بيشواتي بو خلق شو نبي بروكيو أنا بي بچی توجیهی أنا كي تو أقداري ديني كاتب غير دين توجيهي أنا كي ليكي قم رانك لنا أبي أنا قيامتي أنا طبعا أشبه كلمة سيدة أبو شو بكاريا ولزورك لفرم دكاني شاد وحتى سعدي كوري معاذ كديه جوري أو سيكان رسول الله صلى الله عليه وسلم بأنا فرمتي قوموا إلى سيدكم هستن رياز بن يونن بو جوركته جوري كيه هي أو قومه أما جوري همبون ورانا ورب العالمين وبألي فلان بس بو رب العالمين جل جلاله بكاريا هرش أنا هندك فرمي أنا عندك لما فرمي أنا كلمة سيد كرسول الله صلى الله عليه وسلم بو خوي بكاريا ناو ولو آيات شاكبو يحيى هاتو ولو آيات تدري سورة يوسف شاكبو شي هاتو وزوجاته ألف يا سيدها لدل ولا ما باقي فرمو دكاني ترى ولا قصة إمام عمر بس يتيه فرمون أمانة سخبوته هموي بمدو حديثك يا سباسيك السيد الله سيد الله عز وجل كاتب كارم هنا بخر ومعناه سيادتي الله شيء جل جلاله المعظم الخالق البارئ المصور المدبر الملك الله جل جلاله معظم ترين ذاته وأخوي بديه نرى وأخوي خالق مالك همشتي أو خاونيتي بويك خاوني همشتي أبوك وتجوري بس أنا مشتي جوي كارباري همو بنوران خوي حالي أسور أنا كوات سيادتي بس أنا همو بنوران ما هي بويا ليرة كوافر من السيد والله ما بس يويك أو أنا همين أسخبته أما لا رعاك أجر أو رعا ورقرين كي بشكل السلف كواتا كلمة سيد نبى مضافي باشا نبى التقييدي بكار نائب وغيره كلمة بس بو الله سبحانه وتعالى بكار أجر أو رعا ورقرين ليرة أفرمي فقال يعني رسول الله صلى الله عليه وسلم فرميتي السيد الله تبارك وتعالى سيد كي الله سبحانه وتعالى سمد الرداخستني شيء ترجع شركة كلميك كبس بو الله بكارية بمطلقي باشا كلميك كبس بو الله بكارية بمطلقي وبس بو الله بكارية لحالة تكلمه سيدنا بنا بخطاب الخدا دروزنية بكاري يعني بو مخلوقات الله باكيش به باخدي رسول الله صلى الله عليه وسلم ويأوي بفرم فرمي السيد الله تبارك وتعالى كواتو درجاي يكمل داخستن كبروتي أنا با ئاگادار بن بەرەو شیرکیانە بە وام قەومە خۆیان لە عامل و فودا هاتون تا و کاتە مشریک بوون باشە کە نۆی هیجریە و کاتێک کە هاتون و ئەمەی لێرەیە رسول الله صلى الله عليه وسلم کاوە لە ئاخر و ئۆخری تەمەنیەتی و لە ئاخر و ئۆخری دابەزینی ئیسلام و تاو بوون و کامل بوونی ئیسلامیشە ئەوە نەسیحەتیانە کاوە حرصی رسول الله صلى الله عليه وسلم لەسەر ئومەتەکەی و لەسەر دینی پێش و هەروە بوو حريص عليكم آياتك وافل زور حريص بولا سروي كيما توحيد فيه بينو بتوحيد وبينو بالله جل جلاله وبهموش شويه وتوحيدي باراستوت يا معنا عزيز عليه ما عنتم وبقانوا بالله جل جلاله تشركوا بنو وبتان خات جهنم وفرميتي فرمي
فقلنا أنت سيدنا، فقال السيد الله تبارك وتعالى. قلنا وأفضلنا فضلا وأعظمنا طولا. فريوتمان وتو لهمومان فضل الزيادة سوية كميلة ممنوع كرد راسته فرمي أو وصفه الله جل جلاله نينا بالهج مخلوق من يجب هوا درجاي لي داخسن كلا أسماء وصفاتات وشرك نب دعيوتان أفضلنا فضلا ما نشركني تقول لهم من فضل زيادة وجرون رسول الله صلى الله عليه وسلم فضل لهم بنا ولا زيادة لا الله سبحانه وتعالى شو قال لي رفرمي أفضلنا يعني إيمي إنسان كانت ولنا هم أنا فاضل تري هو باش أنا شيء وأعظمنا طولة طولة بمعنى شيء بمعنى غنادي يعني تولى همومان بيني أستري لمخلوقات تولى همومان هبو تريد والله من تريد تولى همومان قولة تريد أوي بيالله لو شوايا رسول الله صلى الله عليه وسلم لمخلوقات بين ياسبو بس توكلي بأ الله بو فقيري بأ الله دربري ولا هم كاتشا لهمو إنسان كان عظيم ترى قال لي ناكل أما أنا الراست باشا بلام رسول الله صلى الله عليه وسلم فرميشي قولوا بقولكم أو ببعض قولكم ولا يستجيرنكم الشيطان اشتابوا أول رسول الله صلى الله عليه وسلم شي قد راي قرد فرموي قسي ناو خوتان بكن ياخد هندك أوصافي ناو خوتان هي بو يكتري بكارين هروج بوم بكارين قولوا بقولكم بس يشي ما بس يويا لتفسيرك أما قرنوا بقسي السيدك أم الفاظ أنا بعشتر لقسي يكتري أنا لنا خوت أنا شون قفتوجو أكانوا الرئيس بو يكتري أنوين منيش هروا باشا زيادة رويم تيا مكان رسول الله صلى الله عليه وسلم هندك زبر بينا خوش بناي خوي باينكي و دكاتك شكشك يعني بناي خو بانك كابراتش أبزا إمامي شعبية أو هارون الرشيد بانيكا هيك الإمام كان على كل هارون الرشيد بانيكا بيله هارون أو بينا خوشة الله بو بيمن عليه أميري من دارن بو بيمن عليه هارون يجعل لتوزور برستلو جورة الله قرآن بناي خوي بانك له في غمران يا موسى يا آدم يا عيسى أميوه محمد أحمد تو شي يعني هذا بيم لقبه بيوه جاليرا رسول الله صلى الله عليه وسلم فرموك شون لنا وخوتنا ريز بو يكتر نوينن منيش بهمان شيو يعني لو ريز آسايي لنيوان إنسان كان هي ليكتري أنين لو ريز زياتر لمن منين مش كابي بشي بغلو وبابا زيادة ربي رسول الله صلى الله عليه وسلم بغوي تجي غلو تجي زيادة ربي ولا همو حالتك لهمو حالتك بو چونك أو زيادة ربي أروى شون أروى فرمي شي لا يستجيرنكم شيطان هو حتى شون هو تو جبا كوصفة زيادة كانك أو جبا كوصفة زيادة كانك أكري أو شون با أمره دوك زين بولاي وصفك جوان يكنو زيادة ربي كتير عزولي بيخوشه و باين دوك سيكين وصفك باشتر وزيادة ربي زيادة مختار أمان باشتر منه أو وصفي أم تواني أو ني تواني دو باين دواني كين زيادة أو باشتر لهمين أو وقت أمانة بخوي أنا زانن كأم شخص بوليني أو خلقاك لروي شيء لروي مدح سنايا وبوي تكون زيادة ربي كان لمدح سنايا تالا وأنا تاس خويبر تاز رب العالمين يبن تيجن أوارو ياخد شون شخصك خوي أبا سواء أو أنا
زیادە ڕەویەکان تیا دروست بوو شخصەکە زیادە ڕەوی تیا دروست بێت لە خۆیان ئەمەیان چۆن ئەمانیان وەصفێکیەکەن پێی خۆشە لە شایستین دوانی کەیان وەصفێکی تریەکەن زیاتر لەوان ئەمان حەقی من زیاتر زان من زۆر زیاترم لەوەی کە دوانەکەی پێشوتیە خۆی لە خۆی باە بێوردە هیکەیە وەصفی تریەکە دیسانەڵێ وەڵا ئەوانیش نەیانزانی من چەند پێگەم بەرزترە بۆ شێوە لە خۆی باە بێ و دەسنووی خۆچت بێت ئەوە ڕێگاکەی شەیتانە کە وردە وردە ئەم لە خۆی باتە دەرەوە وای لێ تۆغیانکە وای لێ تۆغیانکە یعنی ئێستا سەرکردەکان کاتێک کەسانێکە چێ بۆ لایەن کەس نییە پێیان بڵێ ئەمەتان غەڵەتەوەتان غەڵەتەوە غەڵەت وایەن ئەگەر پێی بڵێن ئەمانە غەڵەتە چێتەوە بەخۆیە ئینسان بەڵام کە هەمووی چوو وەصفی کرد و بە شان و باڵ یا هەڵیا و گەورەی کرد تا تۆغیانەکە خۆی بە غەڵەتە بینێ هەموو غەڵەتەکانی خۆشی لێ بەڕاست باشە وەڕەعیەتیش بە هەمان شێوەیە ڕەعیەتیش بە هەمان شێوەیە ئەگەر ڕای نەگری ئەڕۆ چونکە بە دوای چێوەیە دەستخۆشی و دەستکەوتی زیاترەوە لەو پاو پێگەی زیاتر وی ڕەسوڵ الله صلی الله علیه وسلم فەرمی شەیطان نەتان بە یعنی لەو وەصفەی کە لە نێوان خۆتانە وەکو ڕێز بۆ یەکتری ئەنوێنین زیاتر مەکەن ئەگەر زیاتر بکەن شەیطانەتان بە بۆچی بۆ غڵو لەوێوە وردە وردە تووشی شیرکی ئەلفاظە بن دوای وای لێ تووشی شیرکی ئەعمالی ژە بن دوای وای لێ تووشی شیرکی قولوبی ژە بن تێگەن هەموو دەرگاکانی شیرک لە غولووە دەست هەر بیهێنە بەرچاوی خۆتان غولو کرا لە پیاوچاکانە لە سەردەمی نوحا پەرسە سەردەمی ئیبراهیمە غولو کرا لە بوونەوەرانە ئەستێرە و خۆر و مانوانە پەرسە هەموو لە غولووە دەست هەموو شتێدا بەزێنە پلەی خۆی ڕەسوڵ الله صلی الله علیه و سلم فەرمووی نەزیل الناس منازلهم خەڵکی لە پێگەی خۆیان دانێ خۆشی کێیە خەڵکیە لە پێگەی خۆیان داینێ پێگەی خۆی چیە بەشەڕ بەڵام ئایا وەکو من و تۆ بەشەرە نەخێرەوە عەظیمترە لێ عەظەمەتەکەی لەکوێیە یوحا ئیلەیه وحی بوون بەو شێوە نە ئیفراتەکەی نە تەفریط لە حەقیە نە زیادە ڕەویەکەی غولووی تیا بکەی بەرزیکەیتەوە نە کورتڕەویشەکەی کە حەق و مافی خۆی نەی لێکە پێغەمبەر و پێغەمبەری ئەڵڵا بۆیە فەرمووی لا يستجيرنكم الشيطان يعني شيطان وردە وردە نەتان بە لە سنوورتان باتە دەرەوە و تووشی کوفر و شیرکتان کە ئاگاداری خۆتان بن لێرەیە ئەبینین رسول الله صلى الله عليه وسلم هەوڵ ئەدا ئەو سەحابانە ڕێنمونی بکە بۆ تەعظیمی ئەڵڵا پێش هەموو مەخلووقی ئاگادار بن ئەگەر تعظیمی مەخلووق پێش خەی بەسەر تعظیمی ئەڵڵایە تۆ هەر شتێکی هەڵەو کردووە با تعظیمی ئەڵڵاش زیاتر کەی لە هی مەخلووق با مەخلووقەکە شایستەی تۆ هەر بە تعظیمی ئەڵڵا جل جلاله پێش خەی بەسەر مەخلووق يعني سلا بيني الله ورسول الله صلى الله عليه وسلم قال تعظيم كي كبير شيخ يا الله جل جلاله دعاء تسر رسول الله صلى الله عليه وسلم بحقي تعظيمي الله جبيله الفاظ كانت كبكاري تهرب الله جل جلاله فيش يعني هاو قبله وتحذير على السيد الله سبحانه وتعالى لرا كمال بابت هيك گرنگە باسی بکەین یەکێ لەو بابەتانە بریتە لە مەترسیەکانی غولو مەترسیەکانی زیادە ڕەویکردن لە مەخلووقاتە لێرە ڕەسوڵ الله صلی الله علیه وسلم گەورەترین مەترسی باسەکە کە ئیتر هەموو مەترسیەکانی تر فەرعن لەو کە بریتە لە چی لا يستجيرنكم الشيطان شەیطان پەلکێشتان نەکا وردە وردە تووشی زیاتە ڕەویتان بکاتە مەبەستەکانی ئەو بێن نەدی بۆ خوتواتەکانی ئەو جێبەجێ بکەن کە بریتە لە چی بریتە لە وردە وردە ڕۆشتن بە دوایە تا حەدی شەریک بڕیاردان بۆ الله سبحانه وتعالى کەواتە ئەوە یەکەم مەترسی غولووە کە پێچە چی بکەی شوێن شەیطان کەوی
وبروكيو بري برو شركة بري برو شركة بري دوام مترسي بزاندني سنوركاني الله جل جلاله بويك زيادة ربيبك لمخلوقك تاستي خالقي بري بويا عنواني بابك خوي شيبو باراستني سنوري توحيد وكسيكا توشي غلوة بيه سنوري توحيد أشكيان بهموش يا سنوري توحيد أشكيان ساميان بريتيالا ضربدان لو كسيك غلوة كيتيا كي جاري واحد رسول الله صلى الله عليه وسلم نيان تواني زربيلين لبروي الرسول الله بلان زوريك لا بناو أولياء وشيخ ومشايخ وأصحاب طريقات وعالم ونازان معابد وأنا ضربان اللي أدرى ويك غلوة أنت أقرأ ولا خوان بعيب زلال سيما زلال لو شخص هذيك غلوة كيتياكي بويك هاني أدي بيت فرعون ونمرود بوخي بس خلقه ببيت طاغي زور كس وصفي كسانة جوانا كان يترواي لي كان طغيان كابسريان وبيت طاغيك بسريانه كواتا وسيليك ولا خبايبوني أو مخلوقيك تو غلويتياكي بوجي تل لسنولي خويا شدد رو طغيانك أما أقربيت راسي شكي لوصفكت وقد دروبكي سانك دروزني ومختانك والشاهدي درود داو وبيش يشيت جهنم شوارم زرري التعلق بالمخلوقين واوليا كايت تو وابستي مخلوق بي وابستي خالق نبي تماشاك اللي الرسول الله صلى الله عليه وسلم فرمى السيد كي الله كواتا وابستي من ابن وابستي كي ابن وابستي الله بن جل جلاله سيادته وربوبيته عظمته وأهمه الله جل جلاله وأخوة ومن ين لبردمنا كفقير ولا من هو فقير ولا الله جل جلاله ما ترسي بينجميان طاعة غير الله كتو غلود ليك كاكر واولي تري طاعي أو كيتو يطاعي الله ناكي أبيت هوي أو كي يطاعي الله نكيدو يطاعي غير الله بكي كاوجه يجي ترى لكارثة كان أمرتي كوتون خلقي ما ترسي ششمي بريتيلا إطلاق ألفاظ العظمة على من لا يستحقها جاري واهي أو غلوة واوليكاتو كسي تعظيم كشايستيني رسول الله صلى الله عليه وسلم فرمى لا تقولوا لمنافق سيد بمنافق مالا سيد بمالا قورم وبرز مع مصطاو هم بمنافق والله بو فإن يكن سيدكم فقد أهلكتم أنفسكم أقرأوا قورتان بي وقرطان كردو بسري خوتانا هرواشا يكي منافق قوري بي بخوي چي بي هزول لقواترو شكرا لرواياتك يترى فرميتشي فقد أسخطتم ربكم پروردگارتان لخوتان تقرأ كردون أقر بمنافق بلان سيد شكرا الله جل جلاله راضي بسيادة منافق نخير تو ياو تبي كاتليت توراني وما ترسي شنم ما ترسي حوتم بريت يلا غضبي الله جل جلاله لسر أهل غلو أو كسانيك زيادة ربيع كان الله جل جلاله تورا أبي ليان وغضب يعني ليقري شكذا رنجامي غلو والشركة وشركيش رونك شون الله جل جلاله هم وقوماني لنا بردوه كاوا غلو يعني كردوه لصالحين رونا قومي نوح دعاء يقولوا يعني كل صالحين شيء ينبوا لا فاو طوفان ولا نابرة وشيو ويا أم حود ما ترسي غلو ولا أشخاص إنسان خوي لك بارز يعني كان إن شاء الله درسي ده تقوم على بابة الترماوات شيء نسري والحمد لله رب العالمين.